السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سارے خیریت نال ہوسو؟ چینل کوں لائک، فالو، سبسکرائب کر گھنو۔ دوستو، میݙے سر دے وال ہی لہہ ڳئن تہاݙے کنوں سبسکرائبر منگدے منگدے، تساں سبسکرائب ہی نیوے کریندے، میݙے سبسکرائب سروں ودھدے ہی کائنی پئے۔ دوستو، میں ٻیٹھا ہم اتھاں سرمی دے باغ دے وچ۔ اے ہی ویسے ساری سرمی، کیونکہ اگر میں اونویں ویڈیو بݨاواں تاں پچھے میکوں خطرہ ہے، پچھے بندے ݙیکھ گھدن، او آہدن اے وݙا ولاگر ٻیٹھے تھیا، پچھے او رپورٹ چینل کوں ڳالھیں کریندن، بس بندہ ہݨ کیا آکھے انہیں کوں۔ فی الحال میݙے کنوں دیگر the time ہی وے۔ بس سجھ لہندا پئے۔ تساں لائک سبسکرائب کر گھنسو۔ سلام تھی ڳیا۔ ٻیا ڳالھ ہے، تہاکوں اڄ اپݨا گاؤں دا مسجد ݙکھینداں۔ تساں چینل دے نال رہسو، لائک کریسو، سبسکرائب کریسو۔ مسجد دا، گاؤں دا مسجد ہے، اوہا تہاکوں ݙکھیندے ہیں، نال رہسو۔ ماشاءاللہ دوستو، اے ݙیکھو پھل چیک کر گھنو سرمی دے۔ اے سائیں لوگ تے دیہات واسطے ترسدن۔ اے ساݙا سائیں دیہات گاؤں ہے۔ ماشاءاللہ خوبصورتی چیک کر گھنو، پھل ݙیکھ گھنو۔ لائک سبسکرائب ضرور کریندے ہواہے تاکہ تہاکوں فائدہ تھیوے۔ تہاݙے چینل کوں لائک سبسکرائب جیڑھا کجھ تھیندے۔ یار، میں تہاݙے کنوں سبسکرائب منگدا پیاں، تساں میکوں کیوں نہیں وے ݙیندے سبسکرائب؟ ماشاءاللہ، اے سارا گھاہ ہے۔ ماشاءاللہ دوستو، دیہات دا خوبصورت ماحول ݙیکھ گھنو پہلے۔ ماشاءاللہ دیگر the time ہے سائیں، پیٹر دے کولوں کھڑا میں تے ولاگ بݨیندا کھڑا ہاں۔ سبسکرائب، لائک ضرور کریسو۔ اے بور ہے ساݙا سائیں، اے سارا ایریا، اے ساݙی سرمی۔ مارکا دوستو، اے ہے ساݙا مسجد دیہات دا۔ ماشاءاللہ ٻالیں کوں چھٹی تھیندا پئے، ٻال ویندے پئن گھر دو۔ ماشاءاللہ اے سائیں ماحول ہے مسیت دے کولوں، خوبصورت ماحول ہے سائیں۔ اے ݙیکھ گھنو، ہر چنڈ تے ݙیکھ گھنو، ماحول ہی ماحول ہے۔ ماشاءاللہ اے چیک کر گھنو۔ دوستو، اے ہیوے مسجد دا اندر the review. اے ہیوے مسجد سائیں، ماشاءاللہ۔ اللہ پاک دا سوہݨا گھر ݙیکھ گھنو۔ لائک سبسکرائب ضرور کریسو۔ کھجیاں ہی تھیندے پئن۔ ہر شے صاف ستھرا ماحول ہے سائیں۔ جیڑھے ٻال پڑھدے پئن، اللہ پاک انہیں کوں کامیاب کرے سائیں۔ ماشاءاللہ سائیں، ہر جاہ تے فرش لڳا پئے۔ ماشاءاللہ ایندا مینار ہی ٻہوں وݙا ہے۔ بائی تھئیں دوستو، کریندے ہیں اینڈ، ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ اے سائیں ݙیکھ گھدے وے۔ اے سائیں برآمدہ ہی سی۔